وٽ ناظرين اهم خبر آهي ڀٽ شاهه کان ناريء مسافر خاني جي ڇت تان ٽپو ڏئي آپگهات جي ڪوشش ڪئي آهي. نوشهروفيروز واسڻ ناري ريما لغاري ڀٽ شاهه جي ريسٽ هائوس ۾ ترسيل هئي. زخمي ناري کي ڳڻتي جوڳي حالت ۾ حيدرآباد سول اسپتال منتقل ڪيو ويو آهي. اهم خبر آهي ڀٽ شاهه ۾ ناريء مسافر خاني جي ڇت تان ٽپو ڏئي آپگهات جي ڪوشش ڪئي آهي. نوشهروفيروز واسڻ ناري ريما لغاري ڀٽ شاهه جي ريسٽ هائوس ۾ ترسيل هئي. زخمي ناريء کي ڳڻتي جوڳي حالت ۾ حيدرآباد سول اسپتال منتقل ڪيو ويو آهي. اهم خبر آهي ڀٽ شاهه کان ڀٽ شاهه ۾ ناريء مسافر خاني جي ڇت تان ٽپو ڏئي آپگهات جي ڪوشش ڪئي آهي. نوشهروفيروز واسڻي ناري ريما لغاري ڀٽ شاهه جي ريسٽ هائوس ۾ ترسيل هئي. ان حوالي سان لائين تي موجود آهي ڀٽ شاهه مان مستقيم سمون جي مستقيم ڪهڙا تفصيل آهن. جي بلڪل آئون توهان کي هي افسوسناڪ خبر ٻڌائيندو هلان ته اڄ صبح جيڪو ڀٽ شاهه ۾ نوجوان ڇوڪري پاران مسارو خاني ڇت تان ٽپو ڏئي خودڪشي جي ڪوشش ڪئي آهي ۽ جنهن کي زخمي حالت ۾ ڀٽ شاهه کان حيدرآباد سول اسپتال منتقل ڪيو ويو آهي ڀٽ شاهه جي ارمهران ريسٽ هائوس ۾ ترسيل نوشهروفيروز واسڻ 26 سالا نوجوان ڇوڪري ريما لغاري مسارو خاني جي ڇت تان پاڻ ٽپو ڏئي خودڪشي ڪوشش ڪئي، جنهن کي فوري طور جيڪو زخمي حالت ۾ ڀٽ شاهه اسپتال نيو ويو، جتان ان کي حيدرآباد ريفر ڪيو ويو. ان سلسلي ۾ اهو معلوم ٿيو آهي ته مذڪوره ڇوڪري جيڪا آهي ڪجهه ڏينهن کان ڀٽ شاهه المهران ريسٽ هائوس جي ترسيل هئي ۽ ان کان پوء جيڪو ان جو ڪو به هن وقت تائين ڀٽ شاهه پوليس جو اهو چوڻ آهي ته هن ڇوڪريء جو ڪو به جيڪو واس سان رابطو نه ٿي سگهيو آهي، نه ئي خبر پئجي سگهي آهي ته هن جو مسئلي جو يا هن جو واقعي جو اصل ڪارڻ ڇا آهي. جاچ ڪريون پيا، جيئن خبر پئي ته اسان ميڊيا اڳيان سامهون آڻيان. ٻئي پاسي اسان اهو ٻڌائيندو هلان ته خودڪشي ڪندڙ ڇوڪري ريما لغاريء جي چيلهه جي هڏي ۽ اها ڀڄي پئي آهي ۽ ان کي سخت سيريس حالت ۾ حيدرآباد ريفر ڪيو جتي هو زير علاج آهي. جي. وڏي مهرباني اپڊيٽ ڪرڻ لاء.